جي ناظرين هي آهي اهو چولستان ڪئنال وارو هنڌ جتي سنڌ ٽي وي نيوز جي ٽيم پهريون دفعو پهچي هي اوهان کي اهي منظر ڏيکاري رهي آهي جيڪي چولستان ڪئنال جيڪو آهي ۽ چوبرا ڪئنال ٺهي رهيو آهي ۽ هي اسان ڪراچي کان تقريبن 1000 ڪلوميٽر جو جيڪو فاصلو آهي اهو طئي ڪري جڏهن بهاولپور پهتاسون بهاولپور کان پوء يزمان منڊي، يزمان منڊي کان پوء مروٽ ۽ مروٽ کان پوء هي منصوره فورٽ عباس وارو جيڪو علائقو آهي اتي هي مروٽ برانچ وٽ هي چولستان ڪئنال ٺهي رهيو آهي ۽ هن چولستان ڪئنال جي خلاف جيڪي ڇهه تڪراري ڪئنال آهن هن وقت سڄي سنڌ سراپا احتجاج آهي اچو ته توهان کي هي چولستان وارو جيڪو ڪئنال آهي اچي گهمايون ته اهو چولستان وارو ڪئنال جيڪو آهي هتي ڪلوميٽرن ۾ هي ڪئنال جيڪو آهي هتان نڪري رهيو آهي اچو هي پاڻ ڏسون وزٽ ڪيون هتي هي وڏي مشينون جيڪي آهن اهي به ٺهي رهيون آهن ۽ هي اوهان ڏسي سگهو ٿا ته مشينون جيڪي آهن اهي هن چولستان جو جيڪو ڪم آهي اهو هتي هلي رهيو آهي ۽ سنڌ گورنمينٽ هجي يا وفاقي حڪومت اهي مسلسل چئي رهيا آهن ته ڪم جيڪو آهي بند آهي پر هتي اسان ڏسي سگهون ٿا ته وڏيون جيڪي هيوي مشينون آهن اهي هن ڪئنال جي کوٽرائي وارو ڪم ڪري رهيون آهن ۽ هي تقريبن جيڪو آهي تقريبن 20 کان 25 ڪلوميٽرن جو جيڪو فاصلو آهي ان تي هي ڪئنال ڪڍيو پيو وڃي. چولستان جو جيڪو تڪراري ڪئنال آهي ان تي هي ڪم جاري آهي.